ويون خوشيون موڪلائي توکان پوء. ويٺا غم گهر ٺاهي توکان پوء. اوهين وات جيون هو. مزو زندگي ۾ ناهي توکان پوء. سائين منهنجا شهر ٻني کان حاڪم علي چانگ جو لکيل هي نظم اڄوڪي پروگرام ۾ شامل ڪندا هلون. حاڪم علي چانگ لکي ٿو ته محبوب سائين! ڇو تون اسان کي جلدي وساري ويٺين؟ اڄ به تنهنجي ياد ۾ سانوڻ جيان اکيون روئي ڏنيون آهين. ۽ شهر ٻني کان اسان جو پرين پيارو بهترين شاعر ليکڪ عبدالوحيد چانگ ۽ پروگرام ۾ شامل گمشاد چانگ شهر ٻني کان. عبدالوحيد چانگ جو لکيل هي نظم عبدالوحيد چانگ لکي ٿو، منهنجي من جا محرم تون آهين ته ڪٿي آهين، تو بن حياتي ڄڻ ته سورن جيان آهي، ڄڻ به تنهنجي يادين جي سفر ۾ روئي ڏنو آهيان. ها روئي ڏنو آهيان. سچ جي پڇين ته اڄ به تنهنجي تصوير سان ڳالهيون ڪريون ٿا، ميارون ڏيون ٿا. وقت جو پنڌ توڙي جو پري ڪري ڇڏيو آ، مگر دلين ۾ پيار ۽ محبت زنده هجي ته ماڻهو ڪڏهن به ڌار ٿي نٿو سگهي. هي عبدالوحيد چانگ. جنهن جا اڄ به توسان روح جا رشتا آهن. تون ڀلي سارين يا وسارين تنهنجي مرضي، پر اسان توکي هڪڙو پل به نه وساريو آ نه وسارينداسين. اڄ به منهنجي خوابن ۾ ۽ خيالن ۾، منهنجي يادين ۾، دل ۽ دماغ ۾ صرف تنهنجون يادون سمايل آهن. انهن يادين جي سهاري. هي عبدالوحيد چانگ جيئي پيو. منهنجي من جا محبوب، تنهنجي ياد جڏهن به ايندي آهي تڏهن اسين بي حال ٿي ويندا آهيون. سوچن جي سمنڊ ۾ ٻڏي ويندو آهيان. ڇا ڪجي؟ تنهنجي ديدار کان سواء دل رهي نه ٿي. جڏهن به ديدار ٿيندو آهي ته روح جا ٿڪ لهي ويندا آهن. ڪجهه وقت توکي نه ڏسندو آهيان ته ائين محسوس ٿيندو آهي ڄڻ ته ڪيترا سال گذري ويا هجن. ها ڄڻ ته ڪئين سال گذري ويا هجن.